የሃሩን ሚዲያ አዳዲስ የዩቲዩብ ቻናሎችን ማለትም ሃሩን ኦክታይ፣ ሃሩን ዳ፣ ሃሩን ፕላስን ሰብስክራይብ በማድረግ ቤተሰብ ይሁኑ። ለወዳጅ ዘመዶችዎ በማጋራት አብረውን ይሁኑ። ሊንኮቹን ከታች ባለው ዲስክሪፕሽን ያገኛሉ። ሃሩን ሚዲያ የሙስሊሙ ድምጽ። السلام عليكم ورحمة الله وبركاته ودنا يتكبراتشو يهارون ميديا تكتاتيوش بزاريو زغيستاتشن يهتوبيا سلمنا قدوش تقلاي مكربيت يكللنا يكتما سلمنا قدوش كفتنيا مراروش يغاراوي ييتنا سوستنيا مدبنيا قوباي يمكفتشا سنسرات بادي ساوا بغراند إليانا وطيل تكايدوال يه پروغرام يهو لسوستنيا قزيت زكاتشنو كللوش كار يالون قنينة يبلت ألمات تناكر ክፍተቶችን ለመሙላት የታሰበ ነው። የሁለት ቀን ዝግጅት ነው። በዛሬው ቀን የመጀመሪያ ኳርተር የ2016 እቅድና ክንውን ግምገማ ወይንም ያጋጠሙ ችግሮችን እና ያሉበትን ሁኔታ እሱን የሚያሳይ ነው። የ2015 ላይ የቀሩ ነገሮች ካሉም እሱን እንደ መነሻ ሐሳብ ተደርጎ ለቀጣዩ ኳርተሮች ወይም እስከ ሰኔ 30 ድረስ ላለው ተገቢውን የሆነ ዝግጅት ማድረግ እንዲችሉና አንዱ ይሄ ነው። ሁለተኛው ፕሮግራም በሁለት ነገሮች ላይ ተኮረ ነው። ግንኙነቱን በተመለከተ በክልሎችና እስከ መጅሊስ እስከ መስጊድ ድረስ ያለውን አደረጃጀት በሚመለከት በህግ መጅሊሱ መሰረት የተወሰኑ ፖይንቶችን ወይም ማብራሪያዎችን ለመስጠት ነው። ከዛ ባሻገር እንደ አንድ አላማ ክልሎችም መስጊዶችም ፌደራሉም በጋራ ተንቀሳቅሰው ለአንድ ጎል ለአንድ አላማ ራዕይ እንዲያሳኩ የበለጠ ጥረት እናደርጋበት ነው ማለት ነው። የሁሉም ክልል አመራሮች ተገኝቷል። አዲስ የመጣውም የደቡብ ኢትዮጵያ በአርባ ምንጭና ወላይታ ማዕከሉን ያደረገ በዚህ ውስጥ ተሳትፏል። ገና ሳምንት ነው የተከፈተው እንትኑ መጅሊሱ። ስለዚህ እነሱም ፓርቲስፔት አድርገዋል። የትግራይ ክልል ብቻ ተወካዮችን አላገኘናቸውም እስካሁን ድረስ፣ ግን መልእክቱ ተላልፈዋል። ከትግራይ ክልል ጋር ያለው መጅሊስ በተመለከተ ያው ኦልሬዲ ግንኙነት አሉ፣ ተወካዮች ይመጣሉ። የጠቅላላ ጉባኤ አባል ናቸው፣ ስራ አስፈጻሚ ውስጥ የተወከሉ ናቸው። የስራ ግንኙነቶቹ ታች ድረስ እዛው ካለው ጋር የመገናኘቱ እንትን ትንሽ ባለው ሲቹዌሽን ምክንያት ሁኔታ ምክንያት የበለጠ ፈጣን እና እንትን አለመሆን ነው እንጂ ኦልሬዲ ግንኙነቶቹ አሉ። የበለጠ ግን ማጠናከር ይፈልጋል። በዝግጅቱ ላይ የኢትዮጵያ እስልምና ጉዳዮች ጠቅላይ ምክር ቤት ፕሬዚዳንት ሼህ ሀጂ ኢብራሂም ቱፋ፣ የኢትዮጵያ እስልምና ጉዳዮች ጠቅላይ ምክር ቤት ምክትል ተቀዳሚ ፕሬዚዳንት ሼህ አብዱል ከሪም ሼህ በድረዲን፣ የየክልሉ እስልምና ጉዳዮች ከፍተኛ አመራሮች፣ የየከተሞች እስልምና ጉዳዮች ከፍተኛ አመራሮች ተገኝተዋል። የመክፈቻ ንግግር ያደረጉት የኢትዮጵያ እስልምና ጉዳዮች ጠቅላይ ምክር ቤት ፕሬዚዳንት ሼህ ሀጂ ኢብራሂም ቱፋ እንደገለጹት መጅሊሱ ለዑለማዎች ትልቅ ክብር እንደሚሰጥ አስታውሰው የዛሬው ጉባኤ ያሉንን ጠንካራ ጎኖችና ደካማ ጎኖች ፈትሸን ለቀጣይ ላለብን ስራዎች መዘጋጃ እንደሆነ ተናግረዋል። ክቡራን ወንድሞች ዑለማዎች፣ ሁሌ ብንገናኝ ሁሌ ብንወያይ ሁሌ ብንነጋገር ሁሌ ብንመካከር ሁሌ ብንቀራረብ በአካልም ሆነ በንያ ደስታችን ነበረ። ሆኖም ግን የቦታው የጂኦግራፊ አቀማመጣችን የኢትዮጵያ የቆዳ ሰፍነትና አልሐምዱሊላህ የህዝብ ብዛትም ጭምር ተራርቀን ብንገኝም በአካል ልባችን አንድ ላይ እንደሆነ ምንም ጥርጣሬ የለኝም። ዛሬ ሶስተኛ ግንኙነታችን በዚህ መልክ ቢሆንም የዛሬውን ለየት የሚያደርገው ነገር ቢኖር ከዚህ በፊት ከጠቅላይ ምክር ቤቱ ጠቅላላ ጉባኤ አባላት ጋር ነበር የተሰበሰብነው
የተሰበሰባችሁ እንደዚህ ነፃ ሆናችሁ ረጂም መንገድ ጨርሳችሁ ግዛታችሁን ሰውታችሁ መጣችሁ የልባችሁን ሳትናገሩ የግዜ ጥበት ኖሮ መናገር የምትፈልጉትን ሁሉ ሳትናገሩ እንደተመለሳችሁ ይሰማናል። ዛሬ ግን በአላህ ፍቃድ ኢንሻአላሁ ተዓላ ሁላችንም ነፃ ሆነን እስላማዊ ውይይትና ሀገራዊ ውይይትን በሰፊ እንድናካሄድና ያሉትን የሥራ የተጣለብንን አደራና አማና የተአደረስን ብለን እንድንነጋገርበት እንድንወያይበት ግምገማ አይደለም ለመነጋገር ለመወያያት ነሲሓ ለመደራረግ ችግሮቻችን የታሉ ብለን ለመፈተሽ ለማያት ስህተቶቹ ካሉ ለማረም ከሌሉም ደግሞ ጠንካራ ጎናችንና ደካማ ጎናችን ለይትን ለወደፊት ይህንን ያገኘነው ከዚህ በፊት ያልነበረ እድል ያገኘነውን ያጎናጸፍነውን እድል ሳያመልጠን ታጠቅመን አረቦች እንደምሉት الوقت سيف اما تقطعه او يقطعك እሱ ሳይቆርጠን እኛ ማቁረጥ አለብን። ይሄንን በደንብ ሁላችንም እንገነዘባለን ብዬ አምናለሁ። መፍታት የምንችለው ችግራችን እዚቹ መሃል አስቀምጠን መፍታት የምንችለውን እንፈታለን። የማንችለው ኢንሻአላህ ይኖራል ብዬ ማልገምትም باذن الله تعالى የማንችለው እንደየወቅቱ እንደየው ጊዜ እንደየው ሂደቱ በሂደት በሂደት የሚፈቱ ሊሆኑ ይችላሉ። ነገር ግን ሁላችንም የተሸከምነውን አማናና አደራ ተዋጥተናል ወይ አልተዋጣንም ራሳችን መጠየቅ አለብን። መጀመሪያ ሰው ሳይጠይቀን አላህ ሳይጠይቀን ሐሲቡ አንፉሰኩም قبل ان تحاسبوا وزنوها قبل ان توزنوا አብዛኞቻችን ዑለማዎችን የመጅልስ ስለመጣ ብቻ ሳይሆን በፊትም መሪዎችን ለወደፊትም መሪዎችን እንድትብትሩ መጅልሱ ላይ በሐላፊነት በመሪነት እንቀጥላለን ማለት ሳይሆን መቀጠሉ ያላ መቀጠሉ እንዳለ ሆኖ ዑለማዎች ሁሌ መሪዎች ናቸው። ዑለማዎች ሁሌ መሪዎች ናቸው። الله سبحانه وتعالى اطيعوا الله واطيعوا الرسول واولي الامر منكم يملوا
الحافظ المفسر الجليل عبد الله بن عباس الذي شهد له رسول الله صلى الله عليه وسلم بمن اند فسر هاك الله جوية قمتال هل علماء علماء هل مرين مجلس مرم المرم علماء مرين بدينا وسطنا ملويني حفظة القرآن مريوتنا جو هن مزنقات اللبن بطاعت من شراعات جو بطاعت من شومات جو آير اللهم علماء وج علماء وجن الله نو يشومات جو هل يستوي الذين يعلمون ها والذين لا يعلمون انما يخشى الله من عباده العلماء علماء علماء انتم تطبقوا مجلس مره المرم الله نو يشوماونا حلافنة يسطاو الله نو. وفي حديث البخاري كما تعرفون من يريد الله به خيرا يفقه في الدين إن إمام الشافعي رحمه الله ين حديث فسره بمذهبات جوست من يريد الله به خيرا يمرون يمجمر رأسات جلا يسقمت آلونا أي خيرا كاملا إلال أي خيرا كاملا من يا رجاء أبتي سطال تاجر يا درقار ليلا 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 سلطان يلقي سؤال ألان ما يريد الله به خيرا خيرا كاملا يفقهه إيه ماذا يفقهه في الدين إن يا جماريو ين مجلس لما مراتم هنا لما اسكتل كرما يتم مچم لعلماء اوچاچن ستن علماء اوچاچن مرنتا چون يزن اما كاري هادر گنات چو ياواتنا الاياواتنم يمن لو ከፖለቲካ ስራ የጸደ መመሳሰል ካለብን ከዑለማዎቹ ጋር ነው መመሳሰል ያለብን እኛ መجلسዎች የላውጥ መجلسዎች በተለይ የትም መቼም ለዑለማዎቻችን ቅድማ ካልሰጠን لعلماء اوچاچن كبر كار سطن علماء اوچاچن كالا دامت ناچو علماء اوچاچن كالا ماكر ناچو زمبلن ان دكتور اكالي بلوتكا مريوچ يمسروت اندين نوبلن كهرن كدين اندان نواتا سغاتن من كتلو مرهو حديثنا قرآن
عندهم يعلماء أوتشون مذاهب بعلم درجة يتمسكر اللت أرادتون مذاهب مسارات أدر جنو من هذا كذب شكواتان أدقانو لي إن زاري إزيس لعلهم بيتشاسايهم لو دفيتم تلانتم زارم نجم ينو علامه نجم سل مجلسون تسكهمكم كمجلسون تمهني علامه ينو إن يان عند مدرج مثلهم ينو الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. إني الحمد لله إني تارك تزلني بابها جساني قزي دعوة دعاة تقنبتن نبرة هجو مريد تمرت قزي أبال أنهم بلنا قرب أبال هنا بسنا قرب أتون مالون قريبا ما إنيا علماء مجلس بلاينو مستشارنا ننجي تابع دلنم يبتشاننا قوق مالنا عناشو بحالة بزهو تلايتن تزيلنيا دعاة وجو يبتشا تقاقمو سنسرا نور بحالة نمقري تنش فرسنجي الحمد لله يا إذن قزي عكر نونو أهل قولي هو نرزن الله نشكر لن حجو مريال كنت حفيد أحمد الطيب النو يتوفو يموتتن يرحمه الله تعالى مجلس على ما يشتشوه مبزي تقدما إن يعلمو الشرحشنن عدوار بن قدوم إذن قزي رئيس يارقنو شو محمد زين نبرو رئيس ينبرو علماء المرة ونقرونة لو مجرشاونا ديامانا وخسارانا علماء مالت مستشار ناچو مالت لو مستشار صحاب وجسرانا مستشار اللاچو امي مرتوت علماء وجناچو خليفة ميارقوت علماء وجناچو مرتو صرفا مياسيزوت الحمد لله هيندو تكبر سر منور ما تأكل بتام يستس تنال الحمد لله وصلي وسلم على رسول الله وعلى آله وصحبه ومن والاه نحمد الله سبحانه وتعالى الذي يسر لنا هذا الاجتماع وهو المحمود كما تعرفون الحمد لله المجلس منذ أن أسس تأسيسا الذي جاء بعد التغيير مر عليه سنة ونصف ولله الحمد كل الأقاليم أسست على أساس تشاوري بمن يرضى عنه الشعب وعلماء المسلمين وأعيان المسلمين. بعد ذلك هذا الإجتماع اليوم تحت الشورى تحت قوله تعالى وأمرهم شورى بينهم. والله سبحانه وتعالى وصف المؤمنين وقال وأمرهم شورى بينهم. فهذا المؤتمر التشاوري هذا مؤتمر نأمل منه بعون الله تعالى أن يخرج بقرارات تخدم الأمة وتخدم العمل الإسلامي وتتأول المجلس وتكون تلك القرارات نبراسا يستضاء منها يستفيد منها العاملون للإسلام. فحقيقة كما أشار معالي الشيخ حجي تجولنا في جميع المناطق الشرق والغرب فرأينا أن المجلس الجديد يعملون ليل ونهار يعملون
ليل ونهار. هذه شهادة لله، وخاصة بعد المنارك مثل منطقة إقليم بني شنقول الذي كان لم يسبق له المجلس السابق أي عمل، الآن رؤساؤهم يذهبون بأنفسهم ويشتغلون بالدعوة، لا يجلسون في الإدارات. نفس الشيء ذهبنا إلى جيجيغا فرأينا أن أعضاء المجلس لا يجلسون في المكتب فقط، بل يدورون في المحافظات من أقصاها إلى أقصاها ويعملون ليل ونهار. فأغلب المناطق ولله الحمد على عمل نعتز به ونفتخر به، وأن التغيير الذي وقع في محله، وأن الرجال الذين جيء بهم يعملون ليلا ونهارا، وهم بأنفسهم لا يجلسون في المكاتب، بل يذهبون إلى المديريات والمحافظات ويقيمون المحاضرات والندوات والاجتماعات. وهذا ينبغي أن يكون مثالا لغيرهم، لعلهم يقدمون لكم برنامجهم، خاصة ماذا عملوا في بني شنقول، ماذا عملوا في جيجيغا، عملهم يحتضى به، لأن الإخوة في بني شنقول ذهبوا بأنفسهم وأسلموا على أيديهم 17,000 على أيديهم هم. المجلس أنفسه هو الذي يذهب ويكون داعية رئيس نائب رئيس المجلس ورئيس المجلس يذهبون أنفسهم، صاروا دعاة. نفس الشيء في الإقليم الصومالي إلى الأطراف يذهبون بأنفسهم. نرجو أن تقتدوا بهم وتعملوا، والإخوة أيضا في حقيقة جميعكم، خاصة الإقليم الأوروبي أيضا تجولوا في جميع المناطق وعملوا وأصلهم، والكل ما نستطيع أن نقول. نحن كما قال معالي الشيخ نحن نراقب ما هو العمل الذي أقاليم الذين عملوا أعمال جليلة لابد أن نشهد لهم، والبقية ونرشد ونقوم بالتوجيه والتصحيح، وليس عندنا تدخل في السلطة لا، لكن المراقبة هذه ضرورية من باب النصيحة. الدين النصيحة، قلنا لمن؟ لله ولرسوله ولأئمة المسلمين. عندنا هؤلاء المجلس أئمة المسلمين. بالمناسبة أن يوم الأحد الماضي كنا في كمبولتشا، جاء التطرق من ولي أمر المسلمين في هذا البلد، من ولي أمر المسلمين في هذا البلد، فشرحنا أنه ولي أمر المسلمين المجلس الأعلى، يجب طاعته، أطيعوا الله ورسوله وأولي الأمر منكم. فقلت لهم أن نحن نؤمن بهذا ليس من الآن، نحن إنما تفاوضنا منذ 20 سنة مع المجلس الأعلى القديم، مع أنه يكرهنا ويطردنا ويحاربنا، تفاوضنا معهم لأننا نعلم أنه ولي أمر المسلمين، مع أنه يخالفنا. ما لو كنا نعتقد أنه ليس ولي أمر المسلمين ما تفاوضنا معه ولا وقعنا معه وعدة وثائق، لأننا نؤمن بأن أمر المسلمين لابد يتولاه بعض المسلمين، والحكومة جعلت أمر المسلمين إلى المجلس الأعلى، جعلت حتى قديما حتى من حكومة درقو ثم حكومة إهادي، جعلت أمر المسلمين للمجلس الأعلى، وكان ذاك عمليا تطبيقيا، لكن هذه الحكومة جعلته رسميا. مجلس الوزراء وافق على كون المجلس الأعلى ولي المسلمين، ثم صادق عليه البرلمان فهو ولي أمر المسلمين. وتدربت في تلك المحاضرة أن
السلفيون في هذا العصر أهم ما يهتمون به بعد التوحيد هو طاعة ولي الأمر. فلماذا بعض السلفيين الآن يعلنون الخروج عن المجلس الأعلى؟ لو الآخرون يمكن، لكن لما نكون وليا المسلمين المجلس الأعلى بعض من ينتمي إلى السلفية يدعي أنه يريد الخروج على المجلس ويريد نحن عندنا جمعية خاصة وعندنا جمعية كذا، أساساً ناحية الشرعية لا يجوز تفريق كلمة المسلمين ولا الخروج على من أسندت الحكومة إليه الأمر. الحكومة أسندت الأمر إلى المجلس فلا يجوز الخروج عليه، هذا كمعلومة. فهذا الموضوع يحتاج وحده إلى مؤتمر خاص من ولي أمر المسلمين، هذا ممكن يكون مؤتمر آخر. ونسأل الله سبحانه وتعالى أن يجعل هذا الاجتماع اجتماعا مباركا مفيدا نافعا، وأن تخرج بقرارات تخدم الأمة وتخدم المجلس. በጉባኤው ላይ የ2015 የክልሎችና የከተማ እስልምና ጉዳዮች ከፍተኛ ምክር ቤት የሥራ ክንውን ሪፖርትና የ2016 ዓመተ ልደት እቅድ ቀርቦ እንደሚጸድቅ ተገልጿል። የኢትዮጵያ እስልምና ጉዳዮች ጠቅላይ ምክር ቤት የክልልና የከተማ እስልምና ጉዳዮች ከፍተኛ ምክር ቤት የጋራ ውይይትና ሶስተኛ መደበኛ ጉባኤን አስመልክቶ ያዘጋጀንላችሁ ዝግጅት የተከታተላችሁትን ይመስል ነበር። ሲራጅ ሙሰማ ነበርኩኝ። ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። የሃሩን ሚዲያ አዲስ የዩቲዩብ ቻናሎችን ማለትም ሃሩን ኦክታይ ሃሩን ዳ ሃሩን ፕላስን ሰብስክራይብ በማድረግ ቤተሰብ ይሁኑ። ሃሎ ዳይ ዘመዶቹ በማጋራት አብረውን ይሁኑ። ሊንኮቹን ከታች ባለው ዲስክሪፕሽን ያገኛሉ። ሃሩን ሚዲያ የሙስሊሙ ድምጽ።